اے وہدا مئے گونا ہمراہداری کنگے ہما رانی، وش نیوز کراچی رپورٹر۔ جی ہما، بتائیے گا اس حوالے سے کیا تفصیلات ہیں؟ او جی بالکل، تیوگی پاکستان ءِ وڑا مرچی کراچی ہم عید الاضحیٰ جو استی باز جوش و خروش ءَ چہ منینگ بیگے۔ اگر ما گپ بہ جنی کراچی ءِ دمگ لیاری ءِ، گڑا لیاری انچو کہ مردم گوشا اگر عید بہ بی گڑا مردم لیاری ءَ بچاری۔ لیاری ءَ انو کہ جو استی صوبی ءِ نی نماز عبادت ءِ قربانی ءِ جو استی سلسلہ انگا تک برجائی، بلے جو استی کسانیں گونڈواں آیاں جو وتی قربانی ءِ جانور دل و جان ءَ چہ سنبھالتگاں، قربانی ءِ شپ ءَ جو آیاں برتگی، یک روچے ساری جو آیاں برتگی تر و گرد ءَ چکرینگ ءِ واسطہ، او انی جب آیاں ذبح کتگی گڑا آ کمو دلرنجا، بلے ایشانی دلرنجی اور مائنڈ ڈائیورٹ کنی واسطہ لیاری ءِ جو مردماں انتظامیہ باز شریں جوڑی کتا کہ لیاری ءَ جو استی میلہ، جو چکانی واسطہ میلہ لگینتی کہ آ خالی چکانی واسطہ نہیں کہ آ فیملیانی واسطہ بھی کہ مردم اودا رواں، خاص کر جنکانی واسطہ، آ جنک اودا رواں کمائی مائنڈ ڈائیورٹ بیتی، آ کمو عید ءَ وشی طریقے سیلیبریٹ کنا۔ اگر ما گپ بہ جنی اودے میلہ، گڑا میلہ ءَ جو استی ورگ و وراک ءِ چیزانی باز اسٹالز آ، آیانی باز شریں انتظامات کتگی۔ ما چکانی گپ بہ جنی، چکانی واسطہ میلہ چکا جو استی وشی وشی جھولہ آں چکانی واسطہ اور جو جی ہما، مارا اے بگوش کہ عید ءِ وشی یعنی عید ءِ شپ ءِ جو استیں لیاری ءِ یک الگ جو استیں نامے بوتیں۔ شما مارا لیاری بابت ءَ سرپدی بدے کہ چاندرات ءِ حوالہ ءَ چہ کہ اودا چے گامگیج زورگ بوتا و چے پیمیں رونق ہستیں اودا؟ لیاری اگر میں چاندرات ءِ گپ بجناں، گڑا انچو کہ چاندرات و انچو کہ عید، لیاری ءَ مطلب ہرچ روچے ما لیاری گپ بجنی، ہما روچ عیدی۔ لیاری ءَ جو استی چاندرات ءَ جو بچک ءَ سجن ءَ چی پہلے جو نودربراں آئین ءَ عید الاضحیٰ سجے جی شوق بی کہ بی بی کیو وغیرہ، گڑا آئین وتی بی بی کیو وغیرہ تیاری کنگے واسطہ کوئلہ جات باقی دگہ سامان وغیرہ گستگاں اور باقی جو نودربراں اور کسانی گونڈو چکاں آئین جو استی وتی جو جانور جو براک گتگنتی آئین برتگی چکرینگے واسطہ اور دگہ ایک مزنی شری گپی کہ عید براک چی ذبح کنگا چی پہلا انتظامیہ ءَ شری جوڑ کتگ، کیمپ جتگ لیاری ءَ کہ ہرچی وتی براک ءَ، مطلب چشینک ءَ آئی ءِ بعد آئی ءِ جو ہرچی گند گسڑ بیتی ہما کیمپ ءِ توکا دینتی۔ جی، باز باز منتوار ہما کہ استے مئے کراچی نمائندہ انچو کہ مارا سرپدی دیگا بوتا کہ عید ءِ شپ یعنی کہ چاند رات ءِ بابت ءَ مارا سرپدی دیگا بوتا۔